مزدور دا دل کھسݨ واسطے وقت ونڈی سجائی، نندر میکوں نہ آئی۔ دوستو، اڄ مزدور ڈے ہے، لیکن مزدور اونویں اپݨی مزدوری دے اتے لڳے کھڑن، کم کریندے پئن۔ حالانکہ جیڑھا اے مزدور ڈے ہوندے، مزدوری نہیں کریندے، اے وی مزدور واسطے ٻہوں سارا نقصان ہوندے، کیونکہ تازی مزدوری کریندن تے کر کے ویندن تے شام دا انہیں دے ٻالیں دا پیٹ پلیندے۔ اڄ مزدور دا ایویں سمجھ ہک ݙینہوار پچھوتے تھی ڳئے، اڄ ولا او ادھار دے وچ آ ڳئے۔ استاد جی، کیا حال ہے؟ استاد۔ ٹھیک ہی، خیر ہے، خوش ہی؟ اللہ دی رحمت سے ٹھیک ہو، خیریت ہے؟ خیر ہے۔ استاد جی، پوری ایندے اتے، دنیا دے اتے اڄ مزدوریں کوں چھٹی ہے، مزدور ڈے وے، لیکن تساں کم کریندے پیو۔ جی ہاں، ضرور سائیں۔ اگر ہک ݙیہاڑی چھوڑ ݙیسوں تاں ہفتہ پچھوں تھی ویسوں۔ ہاں، اے ڳالھ ہے۔ ݙیکھو کہ استاد، اگر ہک ݙینہوار کم نہ کریسوں تے ہفتہ سارا پچھوں تے لڳا ویسی، کیونکہ اٹا گھنݨے، سبزی گھنݨی ہے، کھنڈ ہے، مرچ ہے، لوݨ ہے، کیویں ملر؟ صحیح ہے، صحیح ہے۔ کتنا ݙیہاڑی چلدی پئی ہے؟ ݙیہاڑی چوٹوالا اچ مزدور 600 ہے۔ اچھا۔ ٻئے پاسے 800، 700، 900 ہی ہے۔ اتھاں کیوں 600 ݙیندے پئن؟ تو بس ظلم کیتی پئن۔ ݙیکھو کہ 600 روپے ݙینہوار، اے گرمیاں دا ݙینہہ، سال دا ݙینہہ تھیندے پورا۔ اے سیمنٹ، ریت چاوݨ، بندے دی تہاکوں پتہ ہے پگھر آ ویندے۔ لیکن سب چیز مہنگی تھی ڳئی ہے، مزدور دی مزدوری نہیں ودھی، سب چیز ودھدی ویندی ہے۔ مزدور دی مزدوری 600 روپے نال میکوں ݙساؤ کیا کرے؟ 150 روپے کلو اٹا ہے، سبزی کوں چھوڑ، ٻئی شادی غمی کوں چھوڑ، ٻئے لنگ چنگ کوں چھوڑ۔ حالانکہ اگر جیویں مزدور ڈے the چھٹی ہے، ایویں کجھ نہ کجھ حکومت کوں، جیڑھے مزدور ہن، انہاں کوں کجھ نہ کجھ ݙیہاڑی تے نہ تے ݙیوݨے چاہیدے ہن۔ چھٹی ݙیوݨ نال انہاں کوں کیا تھیندے؟ چھٹی ݙیوݨ نال ہتھوں انہاں دا نقصان ہے۔ ݙیہدے پئے شودے مزدور لڳے پئن گرمی دے اتے۔ اڄ تاں موسم کجھ فٹ ہے، زبردست ہے، لیکن بہرحال گرمی دے اتے مزدوری کرݨ ہے گدا مشکل۔ سیالکوٹ ونڄو، پنجابی آہدن، بھڄائی درکائی آؤ۔ بھڄائی درکائی آؤ۔ ہاں ماما، ݙے حال۔ ٹھیک ہی۔ اے آخری ہے یار تیرا۔ خیر ہے، ٹھیک ہو مرکا؟ خیر ہے، الحمدللہ۔ عارف تے کیا وقت آیا پیا؟